کے والدوں دے بسیاں تسا کہنا ہے او دانا صدیق کے ہاتھ چا کے کہنا ہے میرے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق افضل بشر بعد انبیاء افضل بشر بعد انبیاء پہلو نبی وچ ملے جس نو جائے منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق میرے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق تو جو کرنا صدیق اکبر ہے پہلا خلیفہ صدیق اکبر ہے پہلا خلیفہ دختر ہے جس دی سائیدی رفیقہ منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق میرے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق اگلا جملہ بڑی کمال لیکن اگر بیدارو سچا حد جو کہ محبت لکھمو سبحان اللہ میرے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق کتنی اونچی شان آنکھاں میں واللہ کتنی اونچی شان آنکھاں میں واللہ سونے نبی جنوں دیتا خود مسلح سونے نبی جنوں دیتا خود مسلح منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق میرے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق سونے نبی دا جو پہلا رفیق کالے نو آکھو منکر نو آکھو او دانا صدیق او دانا صدیق ماشاءاللہ بڑا ہی پیارا کلام حسان